ڪجهه ڏينهن دوران انٽرنيٽ تي وائرل ٿيندڙ هڪ وڊيو ماڻهن کي اچرج ۾ وجهي ڇڏيو آهي. جيڪي خدا تي يقين نٿا رکن، جيڪي آخرت تي يقين نٿا رکن، هي وڊيو انهن لاء تمام موٽيويشنل آهي. جيڪي چوندا آهن ته پڇاڙي ڪنهن ڏٺي آهي، يا جيڪي چوندا آهن ته زندگيء کان پوء ٻي ڪا به زندگي ناهي، يا جيڪي چوندا آهن ته انسان کان وڌيڪ ٻي ڪا به مخلوق موجود ناهي، يا جيڪي اهو سوچيندا آهن ته فرشتي جهڙي ڪا به مخلوق هن دنيا ۾ موجود ناهي، ڪو به موت جو فرشتو موجود ناهي. رشيا جي هڪڙي هاسپيٽل ۾ هڪڙي خاتون جي موت ٿيڻ مهل رڪارڊ ٿيل وڊيو دنيا کي اچرج ۾ وجهي ڇڏيو آهي، جنهن ۾ هو موت جي فرشتن کي ڏسي سوال ڪري ٿي ته هي ڪير آهن؟ هن جي زندگيء جو آخري وقت هيو، جنهن دوران هن کي ڪجهه عجيب مخلوق نظر آئي ته هن پنهنجي ڀرپاسي بيٺل هڪ ڇوڪريء کان ان باري ۾ پڇا ڪئي ته هي ڪير آهن؟ پڇڻ دوران ئي هن جي موت ٿي وئي. هي ويڊيو ڏسڻ کان پهرين توهان سڀني دوستن کي گذارش آهي ته اسان جي هن چينل کي ضرور سبسڪرائيب ڪيو ۽ گهنٽي جي بٽڻ تي ضرور پريس ڪيو ته جيئن ايندڙ معلوماتي ويڊيوز توهان سڀني دوستن تائين رسائي ڪري سگهن. İyi ki geldin hayatıma. Sen de. Biliyor musun benim dün doğum günümdü. Gerçekten. Evet, seninle aynı gün doğmuşuz biliyor musun? Ay. Senin de doğum günündü, benim de doğum günümdü. Abla bir şey oluyor. Yok bir şey olmuyor, ben buradayım, yanındayım. Merak etme. Ne abla? Bir şey olmuyor aşkım, merak etme, ben yanındayım. Tamam ben yanındayım, hiçbir şey yok. Ay abla. Ablam, Ne abla? ne aşkım o? Ne o bebeğim? Ne görüyorsun aşkım? Raziyem. Raziyem. Aşkım. Raziye. Şşt, şşt, şşt. Aşkım. هن وڊيو ڏسڻ کان پوء صاف اندازو لڳائي سگهجي ٿو ته انسان جي آخري وقت ۾ الله سائين جي طرفان انسان جي آڏو پيل سڄا پردا هٽي ويندا آهن، جنهن بعد هو ان مخلوق کي ڏسي سگهندو آهي، جيڪا عام طور تي نظر ناهي ايندي.